السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ تعمیر ادب قاعدہ۔ آج کا ہمارا سبق زبر، زیر اور پیش کی تختیوں پر ہے۔ چلیے ہم شروع کرتے ہیں۔ پیج نمبر 11، زبر کی تختی۔ الف زبر آ، با زبر با، پا زبر پا، تا زبر تا، ٹا زبر ٹا، سا زبر سا، جیم زبر جا، چا زبر چا، حا زبر حا، خا زبر خا، دال زبر دا، ڈال زبر دا، زال زبر زا، را زبر را، را زبر را، زا زبر زا، سین زبر سا، شین زبر شا، سوا زبر سوا، زواد زبر زوا، توا زبر توا، زوا زبر زوا، عین زبر ع، غین زبر غا، فا زبر فا، قاف زبر قا، کاف زبر کا، گاف زبر گا، لام زبر لا، میم زبر ما، نون زبر نا، وا زبر وا، ہا زبر ہا، ہا زبر ہا، حمزہ زبر آ، یا زبر یا زبر یا۔ اس کو دو چشمی ہا بھی بولتے ہیں۔ پیج نمبر 12، زیر کی تختی۔ الف زیری، با زیر بی، پا زیر پی، تا زیر تی، ٹا زیر ٹی، سا زیر سی، جیم زیر جی، چا زیر چی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، ڈال زیر ڈی، زال زیر زی، را زیر ری، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، سواد زیر سی، زواد زیر زی، توا زیر تی، زوا زیر سی، عین زیری، گین زیر گی، فا زیر فی، فاف زیر کی، کاف زیر کی، گاف زیر گی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، ہا زیر ہی، حمزہ زیری، یا زیر گی، یا زیر گی۔ پیج نمبر 13، پیش کی تختی۔ الف پیشو، با پیش بو، پا پیش پو، تا پیش تو، ٹا پیش ٹو، سا پیش سو، جیم پیش جو، چا پیش چو، حا پیش حو، خا پیش خو، دال پیش دو، ڈال پیش ڈو، زال پیش زو، را پیش رو، را پیش رو، زا پیش زو، سین پیش سو، شین پیش شو، سواد پیش سو، زواد پیش زو، توا پیش تو، زوا پیش زو، عین پیش او، گین پیش گو، فا پیش فو، قاف پیش قو، کاف پیش کو، گاف پیش گو، لام پیش لو، میم پیش مو، نون پیش نو، واو پیش وو، ہا پیش ہو، دو چشمی ہا پیش ہو، حمزہ پیش او، یا پیش یو، یا پیش یو۔ بے ترتیب متحرک حروف۔ سین زبر سا، میم زیر می، عین زبر ع، زا پیش زو، فا زبر فا، را پیش رو، واو پیش وو، سا زیر سی، قاف زبر قا، با پیش بو، گین زیر گی، زواد زبر زوا، سواد زبر سوا، لام پیش لو، حا زبر حا، شین زبر شا، ہا زیر ہی، وا زبر وا، تا زبر تا، عین زیری، زوا پیش زو، خا زبر خا، توا زبر توا، حمزہ زبر آ، زال پیش زو، کاف زیر کی، را زبر را، نون زبر نا، جیم زیر جی، دال پیش دو، یا زبر یا، حمزہ زیری، سین زبر سا، فا پیش فو، را زیر ری، زواد زبر زوا، پا زیر پی، گا پیش گو، ڈال زبر ڈا، ٹا زبر ٹا، را زیری، چا زبر چا۔ Subscribe to my channel, like this video.